بألبومك الجديد الحصري اللي جبته لنا واللي دائما من مارسيليا، واش تقدر تحكي لنا عليه؟ اللي راهو معنا نسرين. Voilà. Merci exactement Marseilla parce qu'il y a plusieurs titres et comme je vous ai dit tout à l'heure, ça m'a pris 2 ans donc qu'il y a 2-3 titres dans chaque pays, chaque ville. 2 ans يقولوا شغل مليح يطول. 2 ans. Attends, quand je dis 2 ans, ça veut pas dire نبلع على روحي في studio 2 ans. Je prends mon temps, je parle, 2 mois après, demander les connaisseurs. 14 des trucs à rectifier. 14 titres. Donc, il y a un titre في الإمارات, l'Angers Tachérine. Il y a un titre sur Paris. Il y a 3 titres à Oran, 2 titres à Alger, 3 titres à Marseille. Donc, à chaque fois, on بدل البلاد qui contient 14 titres. Maintenant, la fameuse chanson de Cabrel que j'ai repris en arabe. Exactement. C'est une chanson qui a été reprise par plusieurs langues, en espagnol, en français, par Shakira. Alors, je me suis dit, pourquoi pas, on a écouté ce matin, قلت لها ما نديرلهاش كلمات عربية وقبائلية. Alors, خدمتها. هديتها للوالدة عزيزة. نادية لكل أمهات, à toutes les mamans, c'est un hommage à toutes les mamans du monde entier. Donc, درتها بالعربية وبالقبائلية. En plus, c'est une chanson مخدومة, j'ai pris tout mon temps. فيها العود, فيها الكوالة, فيها الجيتار, فيها c'est de l'acoustique. وكما قلت لي الشغل مليح يطول. J'ai pris tout mon temps باش نديرها. Avec plaisir ناديها لكل أمهاتكم. Je t'aime à mourir. جيرة بنتي لأمي ما وشحال نحبك. الغالية وشحال نعزك. ربي يحفظها إن شاء الله. آمين. إن شاء الله. نسمع سويا نسرين. نتفضل معنا. سمعت. Allure Hassan de Condor, composez votre monde. كان يا مكان حليب كامل, حليب بنين نستغلوه من جيل لجيل. كان يا مكان حليب جزائري, حليب السمام, حلاوة كل زمان. العزيزة وانتي لأمي ما بالخير ادعيلي, يا كان وليدك غير سامحيلي. وانتي يا وانتي راني خايف قصرت في حقك, سامحيلي يا وانتي ويلا بنتك, يا كان ولدك وانتي يا وانتي غير سامحيلي. أمي ما شحال تعبتي وتمحنتي في هذا الدنيا الكبيرة,
سهرتي في صوري في كبري الثاني. Moi je n'étais rien et voilà qu'aujourd'hui je suis le gardien de son main, de ses nuits, je l'aime à mourir. Vous pouvez détruire tout ce qui vous plaira, elle n'a qu'à ouvrir l'espace de ses bras pour tout reconstruire, pour tout reconstruire, je l'aime à mourir. Elle a dû faire toutes les guerres pour être si forte aujourd'hui, elle a dû faire toutes les guerres de la vie et de l'amour aussi. زروي زروي اسمي ما يما ولا ورث اللي غير بنا عزيز دايما كمية زفات كمية الهنا كمية وذل كمية حنانا يما عزيز دايما عملك ما يما يسعد في الليل صغير يما خيري مرتبوي دوني يعطيك الصحة ميلود. يعطيك الصحة ميلود. شكرا. شكرا سميرة الله يبارك انت رايحة معاه. Là, c'est une très belle chanson, Talmema, où il a fait hommage à toutes les mamans. En plus, elle était vraiment émerveillée. Émue. Madame Hamida. Complètement. En fait, la maman, elle mérite beaucoup plus que ça, qu'un petit hommage d'une chanson ou un film. La maman, vous savez ce que c'est la maman. تستاهل أكثر من ما تعيط دير ما تقدرش ترد لها le cœur de ce qu'elle a fait, de ce qu'elle a souffert. صح. ميلود تانيك من غير هذه الاغنيه ومن غير الكليب اللي راح نتعرفوا عليه سويا، راح يكون كليب حصري على قناتنا نزير تي في ومن برنامج الريام تعرفوا عليه سويا. لكن قبل هذا نروحوا المقطع جوزته او مرحله جزت بها مع قاد المالح في الفيلم نتاعو، وين قبلها كنت كومبوزيت لا شونسون تاع جو بونس ا توا. Exact. La chanson. Le film Chouchou. Le film Chouchou qui était réalisé par Merzak Alouache. En fait, j'ai été contacté parce que la chanson, je chante en français et en arabe. Je pense à toi tous les jours, je ne peux pas t'oublier, la râle c'est plus fort. Comment tu as pu me quitter? Ou là, je ne peux pas te quitter. Donc, ils m'ont contacté de la chanson, on a aimé parce que proposé les bzaf, draهم في 2 minutes. قبل يوم prendre 2 minutes. نقدر نقول لكم le chiffre, oui, le problème. نعطوك 3800 € par minute. Et moi, c'est une chanson qui est les oubliettes. Donc 2 minutes, ça fait presque 8000 €, on va dire. أنا تكبرت كل شيء. J'étais gourmand. Parce que d'un coup, on a 8000 €, 3800. Non, je ne suis pas seul, c'est un travail collectif. Effectivement, il y avait une équipe qui m'a dit non, mais c'est vous l'auteur-compositeur, déclaré à mon nom. Ça. Après un mois, j'ai accepté. Au fait, au début, je n'ai parce que je n'ai pas les droits par la suite. Droits de diffusion. Est-ce que j'ai les mêmes droits que Johnny Hallyday ou pas? C'est les mêmes, c'est un barème. Que ce soit Miloud, que vous êtes membre de l'Assassin, donc les droits sont les mêmes. Que ce soit un tas ou là, c'est une chanson de droit, alors,
قال لي نديروها، قلت لهم وين نديروها؟ بعثوا لي لو سيناريو، لو سينوبسيس بعثوا لي، قالوا لي ها وين تكون في لا شامبر ميديكو دي كوافي. جي اكسبتي اي جوسكا بريزون مازال راني عايش بهم هذوك لي 2 مينوت. الوغ كو عندي 15 كليب كي باس ريغوليرمون في لي شان تاعنا. ديزولي جو لو دي عمري ما توجيت عليهم. الحمد لله. الحمد لله الحمد لله. من جو بونس ا توا نروحوا لكليب ميلود نشوفوه سويا نتعرفوا عليه ونرجعوا لكم. نخليك حتمت عليا نخطيك شحال سفرت عليك ما كاش غيرتي انتي عمرك ما تبدلتي ربي سهل عليك نخليك حتمت عليا نخطيك شحال سفرت عليك ما كاش غيرتي انتي عمرك ما تبدلتي ربي سهل عليك ومعاك انا ضغط المر استحملتك وقلت معليش ماني عارف داش يظهر وانتي بيا ما حسيتيش لوكازيون خطرة في العمر ما عرفتينيش معاك انا ضغط المر استحملتك وقلت معليش ماني عارف داش يظهر ولا بيا ما حسيتيش لوكازيون خضرة في العمر ماشي زوج ما عرفتينيش والعشق اللي كان بكري عمرو ما يولي لو كان خممتي وبيا حسيتي عذاب اللي كنت فيه انتي تقلقتي بلا ما شاورتي كل شي خسرتي لو كان خممتي وبيا حسيتي. ميرسي شكرا. يعطيك الصحة ما شاء الله أنا عجبني. جو تو كيت نخليك ان شاء الله ما تخليناش ميلود. الله يبارك بزاف شباب. سي شونسون اللي نقول لو كان خممتي وبيا حسيتي العذاب اللي كنت انا فيه انت تقلقتي بلا ما شاورتي كل شيء خسرتيه ومعاك انا ذقت المر استحملتك وقلت معليش ماني عارف داش يظهر وانت بيا ما حسيتيش لوكازيون خطره في العمر ماشي زوج ما عرفتيليش العشق اللي كان عمره ما يولي. بزاف شابة. بزاف شابه بزاف شابه. ميرسي. ونديه للبومة. بهنا بصحة ولا يعيشك. لو كليب درتو في الإمارات. نو لارونجمون في الامارات الكليب فيه وهران هذه وهران تبان لكم كيما الامارات هذه وهران جديده اسمها الباهيه غششت وهران الباهيه. لا يشوفوا هكذا سبري كي تشوف الجاردن الجديد تاع وهران سي اورون است سي لا نوفيل اورون وهران الجديده اسمها دونك فيها سي لو ميرفاي كي تشوف الكليب تحسب بايوخ الله يبارك. الوغ كو بلادنا راهي شابه دوكا. الله يبارك. احنا تعودنا الحمد لله. احنا تعودنا منال مع سميرة نطوفوا البلاد نطوفوا 48 ولايه بزينك زين الريام والله يبارك. اليك الخط. نسريد ومنال عندكم مع العارضه تاعنا فريال زي تقليدي جزائري ماذا بينا نجيبوا كاع لي ريجيون جبنا قفطان جزائري كيما راكم تشوفوا لهنايا سي ان كافتون افيك الفريمله. الفريمله سي اون انسيان توني تري قديمه بالبزاف
التوانسه يعيطوا لها الفرمله وحنا نعيطوا لها الفريمله. دونك سي ان بوتي جيلي بكري يعني في صافي 200 ans ولا 300 ans ملي اللي اكزيست الفريمله. وقت العثمانيين وقت كانوا بكري ما يلبسوش لي فاس ولا لي الكراك ولا يافي الفريمله. فوالا دونك اللي فات افيك